هلي آ ڀاء هلي آ تون توکي ته ڀاء هاڻي هڪڙي ڳالهه ٻڌ اسان هي ٿورو عزت وارا ماڻهو آهيون ٿورو ماڻهو ان شيء جو پنهنجو عزت سان ٿورو ٻاهر هلون ٿا نه ته ماڻهن سان نه ڳالهائبو آهي مڙس آهي نه مان مڙس جي سامهون ٻئي سان ڳالهائيندو ته غلط تون اجايو ٿو شڪ ڪرين اسان جي ڳوٺ جو ڇوڪرو مان سان گڏ پڙهيو آ سڄي زندگي ننڍا وڏا گڏ ٿياسي. رانديون کيڏندا هئاسي پلال ۽ ٻنڊن تي چڙهي ڪري. تون گهڻو پڙهيل آن بس ايترو مان کي رڳو ٻڌاء تون هو جو پڙهيو آ ته تون ڪهڙو ايم اي ڪيو آ ڇا؟ پنج درجا به ته پڙهيس نه. پر هيتري توکي معنيٰ ڇوڪرو ياد آ هيترو هيو پنجين درجي ۾. پوء ڳوٺ جو هو نه پلال جي ٻنڊن تي کيڏندا هئاسي هن ٻنڊ تئون هن ٻنڊ تي هن ٻنڊ تئون هن ٻنڊ تي ٽپ ڏيندا هئاسي ٽپ. بهرحال جاني اهو ته سڀ ڪجهه ڀلو آهي اهو ته تنهنجو هر شيء ڀلو آهي پر مڙس جڏهن هلي ٿو پوء ٻئي سان نه ڳالهائبو آهي شهر ۾ ماڻهو وڃي ٿو اهو اسان جو عزت جو آهي ثقافت جو مسئلو ڇا آهي. جي تنهنجي ايڏي عزت آهي ڀلا ڪو ڳوٺ جو ماڻهو ملي ته ان سان بس هاڻي مان اهو طئي ڪري ڇڏيو آهي ادا خدن جي ادا هي پنهنجو ڀاڄائي کي وٺي ڪري ٻاهر پنهنجو موسم جو چڪر به هڻائيس ۽ پريون جيڪو آهي نه اهو هوٽل کليو اٿي ته ان جي ماني به تازو کارائي اچيس ٺيڪ آهي نه. ٺيڪ آ ته ڀلي جا چئي ٿو ته مان کڻي وٺي وڃانس ٿو ڀاڄائي کي. مان خودن سان ڪونه ويندس. ٻڌئي؟ مان. منهنجو خودن سان واسطو ناهي ڇو هر ڳالهه ۾ خودن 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 ڇو؟ هاڻي جهڙو منهنجو ڀاء تهڙو تنهنجو ڀاء نه. مان کي ٿورو ڪم آ نه مان ٿورو. مان ته چيو نڀاڳو الائي ائين نه چوندو ته جهڙو منهنجو تنهنجو مان مڙس تهڙو اهو مڙس. هڪ ته ڀاڄائي کي ڳالهائڻ جي فضيلت ئي ڪونهي ڪو الائي ڪيئن ڳالهائيندو آ. ڏير ڀاء ٿيندو آهي باقي هڪ ته توکي. الائي ڀائرن جو حساب ته پاڻ ۾ ڪونهي نه توهان جو. ڳالهائڻ جو فضيلت ئي ڪونهي هن مائي کي ته. بهرحال جاني تان ابا ايڇ آر گهمائي پيا بس ٻاهر ٿورو چڪر هڻي ڪري پوء وري ڀاڄائي کي وٺي آ پنهنجي ڀيڻ کي نه ابا. ٺيڪ هي ٺيڪ هي برغاني مان. مان ڪا رڍ ٻڪري آهيان ڇا ته ٻئي جي حوالي ڪندين. اڪيلو زائفان به سٺو نه لڳندو آهي نه. ڪيترا نالا آهن توهان جا، ڪڏهن فضيلت آهي، ڪڏهن فلاڻو ٽيرو آهي ته ماڻهو مختلف نالن سان توهان کي وٺن ٿا. ته پيار ۾ اسان کي، مون کي ننڍي هوندي فضيلت فضيلت چوندا ها. بس هاڻي تون ڀاڳن ڀري آهين نه. ها ڀاڳن ڀري تون آهيان. آئين آهين ته اسان کي ڀاڳ آيو آهي نه، اسان کي تئو گهميو آهي نه منهن تي. تون اٿئو آئين ته ڪتو به گهر ۾ ڪونهي، ڀاڳ لڳو اٿن گهر ۾. ادا هن کي گهماء ته سڀاڻي اسان کي نه گهروڙي پڄا ڏي. ٺيڪ آهي ادا، اچ ڀاڄائي ڀاڳن ڀري. ها گهماء وري خودن. هليا ڀاڄائي هليا. در کي بند ڪنداسين. ها بند ڪر در کي. خدا نه. ڇا آهي؟ اهو ڪاڏي ٿو وٺي وڃين زال کي؟ زال هوندو تنهنجو اسان جو هي ڀاڄائي آ ڀيڻ آ اسان جو ڪاڏي زال فضيلت اٿو پري ٿي بيهه رستي کان. زال کي ڪاڏي وٺي ٿو وڃين؟ زال هوندو تنهنجو، تنهنجي پيء جو. اهو حياء آ تنهنجو؟ اها تنهنجي غيرت آ ته ڀاڄائي کي چئين ٿو ته زال هوندو تنهنجو، ٻين ماڻهن، ڌارين ماڻهن جا تون مون کي مڙس ڪري ٿو ڏي، تون. نه پر هن جو عزت جو اهو سوال آهي ته ڊائريڪٽ چئي ٿو زال کي. ته هو ڀلي پيو نه. پڇبو آ نه بابا. هن کي ته غيرت نه هئي، هن کي ته خبر نه هئي ته تون وري چئيس ته زال هوندو تنهنجو، اهو تنهنجو حياء آ، مان نه ٿي هلان توسان، باهه ڏئي ساڙيان مان توسان، توسان ٿي شهر هلان، نه هلندم توسان. ڀاڄي هاڻي ادي کي چيو ڀلي تون مان کي اهو نه آيو نه ذهن ۾ ڪاوڙ هئي نه. ڪاوڙ توکي ايڏي نڪ تي چڙهي وئي غيرت ته تون چيو ته زال هوندي تنهنجي. هن کي به بس هاڻي اچڻو چنڊ نڀاڳي کي خدا ڪو غرق ڪري نه ڪري ته پهريون پڇبو آ ته با ڀيڻ آ تنهنجي ماء آهي تنهنجي ڇا آهي اچڻ سان چئي ٿو تنهنجي زال ته ان مان کي کان وڌيڪ چنڊو ته تون آ نه تون چئينس ها نه ته جيڪو ڀاء جي گهر واري آ ها توکي اهو به حياء ناهي ڄٽ ڀيڻا ڪورا پورا. مان ته اهو چيومانس ته مان چيو پنهنجو منهنجي ڀاڄائي آ ڀيڻ آ. ڪالهه چيسين تو چيس زال هوندي تنهنجي نه هلندس مان توسان هل باهه ڏئي ساڙيانء ڪنا بي عقلا چريا ڄٽ ڪوري جهڙو منهن ڪڍيون بيٺو آ منهنجي مٿو ڀاڄي مان ٿو وٺي هلان شهر مان ٿو وٺي هلان شهر ڳالهائڻ جو افعال ڪونه پرڪار ڪونه. هل توکي بس معافي ٿو گهران. ڇا جي معافي حياء ئي ڪونهي ڪو غيرت ئي نه ٿئي توسان هلندس مان ڄٽ ڪورا پورا بي حياء هه. هن کي مان ڏسان ٿو بيهه بيهه هڪڙو منٽ. توڙي اسان کي وڙهائي ڪري موبائل ڏسين ٿو اهڙو معتبر آ تون. دماغ تنهنجو ڦريو آ ڇا؟ زال هئي نه تنهنجي. ڇا جوڙي زال هئي؟ تون مان کي ڏٺو منهنجو شادي ٿيو آ. پوء وٺي جو وڃينس پيو. وٺي جو وڃينس پيو پر ڀيڻ ماء کي ماڻهو نه وٺي ويندو آ ڇا؟ اهڙا توهان کي فضيلت ناهي. سو ڳالهائڻ کان پهريون سوچيندا ڪيو ته ڪنهن جو ڀيڻ آ ماء آهي ڇا آهي؟ زال آ زال ڇا جي آ منهنجو؟ زال ته تنهنجي آ نه تو چيو نه. مان ڪڏهن چيو مانء؟ مان ته چيو ته زال هوندي نڪري ويو مانجي وات مان ته ڀڄي ڪاوڙجي ويو آ. وٺي جو وڃيس پوء وٺي زال کي ويندو آ نه بس هتي ڇو بيٺو آ تون اسان جي در تي هل هل تنهنجو ڇا وڃي معتبر ڪنهن جا جا الائي ڪاٿون شادي ڪئي آ الا وسايا ادا وسايا. پيار ۾ اسان کي مون کي ننڍي هوندي فضيلت فضيلت چوندا ها. بس هاڻي تون ڀاڳن ڀري آ نه. ها ڀاڳن ڀري تون آ. آئين آ ته اسان کي ڀاڳ آيو آ نه اسان کي تئو گهميو آ نه منهن تي. تون اٿئو آئين ته آ. ڪتو به گهر ۾ ڪونهي ڀاڳ لڳو اٿن گهر ۾. خدا جي چوڙ ٿئي. مان کي وڻ ڏسي ساڳو پڄو ياد اچي ويو. ها ها اتو تون جڏهن کان وٺي آيو ته اسان جي گهر ۾ ڀاڳ آيو آهي نه جاني. ڪهڙو ڀاڳ لڳو اٿو؟ اٿو ته گهر ۾ ڪتو به ڪونه.